Li taxa jorî ez çûbûm dîlanê, dîlana qîza bû wek hêlanê, hêlanê. Li taxa jorî ez çûbûm dîlanê, dîlana qîza bû wek hêlanê. Li taxa jorî ez çûbûm dîlanê, dîlana qîza bû wek hêlanê. Qîzek min lê dî ebrû qeytanê, dilê min da ber tîr û kevanê. Qîzek min lê dî ebrû qeytanê, dilê min da ber tîr û kevanê. Li taxê hûcbûm li wê de, çavê min mabû çavê yarê de. Li hêla taxê hûcbûm li wê de, çavê min mabû çavê yarê de. Ez ketime taya av û xwêdanê, ji ber evîna çavê vê canê. Ez ketime taya av û xwêdanê, ji ber evîna çavê vê canê. Bendê darê wê berê xwe da min, girî qetiya va reha edlê min. Ji bo bendê darê wê berê xwe da min, girî qetiya va reha edlê min. Xwediya xizêmê naxwe xema min, bayê evînê berda laşê min. Xwediya xizêmê qet naxwe xema min, bayê evînê berda laşê min. Başî min gotiye gelo tu kî ye, qey tu horiye tişçûwariye. Başî min gotiye gelo tu kî ye, qey tu horiye tişçûwariye. Got biz şêxî min, sêla şêxa min, roja dijmêrim li benda demelûm. Got biz şêxî min, gula şêxa min, roja dijmêrim li benda demelûm. Taxa jorî ez çûbûm dîlanê, dîlana qîza bû wek hêlanê. Li taxa jorî ez çûbûm dîlanê, dîlana qîza bû wek hêlanê. Qîzek min lê dî ebrû qeytanê, dilê min da ber tîr û kevanê. Qîzek min lê dî ebrû qeytanê, dilê min da ber tîr û kevanê. Xaca Emerem Ez hat mesîka kuro babo Xaca Emerem Mişale kerî Sazê rêzere Vay min bo cana xwe vê varê bir bi berambere Vay. وشو مسيكا خجا عليا واي وسهات مسيكا كربابو خجا عليا واي مشال كري صد زرس بيه واي مبو جانا خو باری گردی یاریه وای. اخلی میره اخلی میره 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 اخلی میره میره با کرده رای عجمه اخلی میره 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 اخلی میره میره با کرده رای عجمه باب میرون ظالمه لی میره میره لی میره نادت منه لی با کرده دای عجمه باب میره ظالمه لی میره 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 نادت منه لی با کرده دای عجمه. دلال نادر سیانا علیه باب سیان نادر دست که گلاس بیه باب دلال نادر. Şepalune. Ew dev û lêvên te qirmizîne, rûkê te sor weke hingivîne. Nav baxçê min weke gula şîne, ber êvarê ji bo min şivîne. Ew dev û lêvên te qirmizîne, rûkên te sor weke hingivîne. Nav baxçê me weke gula şîne, ber êvarê ji bo min şivîne. Dîlber were tu çi guvarî, memik ji sêvan û hinarî. Dîlber were tu çi guvarî, memik ji sêvan û hinarî. Nêzî min be were bê diyarî, tu weka birûsk û weka arî. Nêzî min be were bê diyarî, tu weka birûsk û weka arî. Diyarî rêz û silav xêrê xweşî. Ya yamanê tavay çaredemî Azemîn Alamê Elî Xan û Şima Hetayke. 500 lirê Diyarî rêz û silav Alê Savayî birayê Cehwer. Rojva Şerroske Azemîn Alamê Elî Xan û Şima Hetayke. 500 lirê Diyarî Malê Tilewdava Alê Savayî. جریان ای حجی حجی حامد صفا شیخ شما خالا مخوام صفا ده چاوه بگو صفای هیزه دارتی شافت و صلاحی حساب دیگه ندار سر خدای آقای مراد. Brei Ahmed, خوشی یاری حمله بدن ساله سر خودنا سر قلب يعني شوي كيف خوشا إبراهيم أحمد سيصدقي كراديو سلام عليكم إبراهيم أحمد یاری أحمد محمد سر خودنا سر قلب يعني إبراهيم شوي كيف خوشا أحمد سيصدقي كراديو سلام عليكم أحمد محمد أفردي شبش خرب إبراهيم أحمد سر خودنا سر قلب يعني شایان صدري جنگانی ریز سلام یاریا برای فرحان مصطفى یاریا فرحان یه اونو برم سر خدا سیبینه گمنی شاوی اونو صابه یه خوشمانه نعمت سی صدري جنگانی سلام ریز دریا برای نعمت یاریا خالی عبدالشری خالی یاری حکیم عصام. خوا. رز سلام گل حکیم حسام. یاریا احمد ناصر. سر خدا دو گل دیامو می‌خوام. داود شما قداوی. سه سانتری که دریا سلام ریز دریا برای نعمت. شما شما آبی بوچه برای ادیب. سر خدا حاضر بینم ببارم چاوه بگذارهای. رضا داودی. انسان میلیون در مال باز شما بابه بوچی. یاریا حمد فدا. در عیسی متی. سر خدا سر گل خانه مسته. دل گل خانه داود. خوش آمدن نعمت چاوه بگذارهای. حاضر بینم سوبه بابا دوش برام دایه. انسان دیگه یاری از سلام. یاری فدا جان دمی. سر خدا سر بینم گل حاضر بینم. سوبه بابا. مليان قال يا سلام ريكودري هماني فتح يا آمي سماين هماني سيار حاضر بینم همانش دوری نسیم سیصد ریگل یا سلام ريكودري سيار يا ابو بكر الصديق سر خدا سر بینم گل تمام میمانه که خوش آمدن نعمت این صد ریگل یا سلام ريكودري ابو بكر الصديق. كيف شمال خزانة هز سلام ودري حقي حسان. بله شما شادر خالی اسلام. سرخوانده سر بینه گمده شما بگذارم حاضر بینم میبرم. دوشان میلیون در مال بازدوش بختر شما شادریم. ای شاهین شاهین سرمان خدر. سرخوانده هد چاوین ما می‌خواهم خدر. ما می‌خواد دعوت کن کمک داوی چما حداوی. دوشان میلیون در مال بازدوش بس. یار یامه سوایی. برای خدم سلام دستری بینا گمده سرگمدیا خانه مسته حاضر بینا مهمانت خواهی یک گویش دوری نزدیک دلیر کردیا سلام علیکم دریا خدر. برای شما شدریم همان امیرهان امیرهان خانه حج احیام سرخواد سرگمدیا ما می‌خواد مثله هر دو شابن ما می‌خواد دعوت ریبت کیم گمده هشام 200 میلیون در مال بازور پاس. یاریان اولی بدن سارا میمانه کرمانیه سر خدا سیدینه گمده که پشمان و نعمت 300 ریگل دیا سلام ریگل دریا بدن سانه یاریان اولی مخدوم مصطفی نای جنگی سر خدا سیدینه گمده که پشمان و نعمت 300 ریگل دیا سلام ریگل دریا اولی مخدوم. برای شما شادریم آمه زبای خاله حمید سر خدا حسینینا میوانید مالا جانگم، مالا سلم، مالا شهباز، مالا خلیفه، مالا سیدم، زندهیم، حاضرین میوان اجدور نزدیک هدیم، میوان زحمت کشاییم، این 100 میلیون که در مال بازور پاس. یاری مامی داوود مامی سوایی سلام بده سری بینو گمده شامل بگو زامه خیر هاتنا میوانه یک گویش دوری نزدیک این 100 میلیون که دیار سلام ریز یاری اولی مداد مداد محمد کریم سر خدا سیبینه گمده تمایی میمانه که خوش شمال و نعمت شامل بگو صافایی این 100 میلیون دیار سلام ریز گذاری اولی مداد. برای شما شادر ابن خلیل خلیل رمضان خلیل باشکان سر خدا سیبینه گمده حاضرین میمانه شامل بگو صافایی این 100 میلیون که در مال بازور پاس. برای شما شاد آمه زبای خاله حمید سر خدا حاضرین میمانه ترمام رو درم میوان دیرم میوان هرمان گرور یک تاش دلم حاضر بینا میوان تمای میوانان این 100 میلیون که در مال بازور پاس. Thank you. حسبنا شمع داوي شايا ما يعني خانم شمع داوي حسبنا مهمان تخيل ويشتري نسي 300 مليون جنيه دياري رزق سلام يا صديق صديق عافية شنم حسبنا زبير بابا تو شمع داوي 500 مليون جنيه ديار سلام ريبا ديار زبير بابا يا صالح الإسلام سرخط السيد بكم الشعب بكم صبا كيف شمعنا نعمت 300 مليون جنيه ديار سلام ريبا ديار صالح المسلم. يا يا التحية صايمتين سرخطا أبايني وانا شو النسيك شامل بكو صفاين اليال كديار السلام عليكم دريا براهي فتاح يا يا داود رشيد سرخطا سيبنا قمد تمايمي وانا شامل بكو صفاين سيصدر الكديار السلام عليكم دريا داود رشيد. شابان شادیان رئیس آقا ابراهیم امور صفات سر بنگامد چاوه مصطفی حسنی میوانا 300 میلیون قدر مال وسوس شما رئیس آقا امور. یا صالح جان دمین سرخط سگون برای کرم دکمه یمو میداو چاوه تو مصطفی 300 میلیون قدر سر برای قدر یا صالح موسی. شابان شادیان خالد آقای خروج باشر ربوس برای جهور صفات سر بنگامد حسنی میوانا ساخت عدو شابن دیگو بندو حامد داود 300 میلیون قدر مال وسوس شما برای جهور. یا صدیق صدق عالیه جنه حسب ناصر بیر بابا نمانی طرف سیگیر کن و حاضر بینام ایمان تا یک و یجدین نیستی 300 میلیون گنه دیاری آنمو زده داوا خیلی خوشی. یا عشقا فکنت ایمانی گیرم سلامت شاهین و بصاهین ابخشان آنا نعمت 300 میلیون گنه دیاری سلام علیکم دریا باشقا فکنت. شافي توكو صفاي 300 مليون جنيه ديار سلام عليكم دريا برای زبیر نادر سیدی سر خدا که خوش مالا مهم شافي توكو صفاي سری بینه گمده 200 مليون جنيه ديار سلام عليكم دريا نادر سیدی. شابا شادیان حافظ آقا ابراهیم خضر سر خدا سر بینه گمده شافي توكو صفاي حاضر میوانا 300 میلیون قدر مال وسوس با شما حافظ آقا. یا مامی صفایی برای خده سر خدا سگونه باشکان بگه دلگونه دیمامی داوه حسبی نامی مالی خواهی گویش دوری نیستی 300 میلیون گنه دیاری سلام افتری خوشی اول جهاد حال صفایی سر خدا سگونه دیام باشکان بگه حسبی نامی مالش دوری نیستی 300 میلیون گنه دیاری حس سلام خیلی خوشی یاری آفنده اتحقی صاحبه سرخط سگان یا باشقا فکر دو شما عداوی 300 میلیون گنه دیار سلام علیکم دریا برای فتح. بله شما شادیان حاجی سبحی سرخط سر بینه گمده چاوه بگو حاضر بینا میوانان 300 میلیون قدر مال وسوس بس بله شما شادیان حاجی سبحی سرخط سر بینه گمده چاوه بگو حاضر بینا میوانان 300 میلیون قدر مال وسوس بس. یا فرهاد سدید براسي خواب يا فرهاد سدي سرخطا هر دشامي ارتوسنا براسي خواب شريف شاكبي سيصد مليون كده رزو سلام. بريدار حج قاسم سرخطا سيدي نباني كفشيان حالا نعمت 300 مليون كده دياري رزو سلام. يا حالا حج يحيى حالا حج يحيى وجمع عطوان 300 مليون كده دياري رزو سلام. خليل أحمد خليل سرخطا امكانيات خانه خان داوت و سرگومنیا باشکان دیگه 300 مليون كده دياري رزو سلام. یاری امره زیدان امین ایوانی طلبان سلوکیان سرخطرات بکمدیا خانه داوت شاوید بکو ساوید نمایی میوانان 300 مليون كده دياري رزو سلام. یاری رمضان جمیل رمضان جمیل ایوانی اولو داره سرخطرات سرگومدیا بکمدیا مامی داوود دشمن داوود رزو سلام. یاری باشکان میگه ریبره کمدی سرخطرات سری بینه گمده که خوشیان مانند عمد 300 مليون كده دياري سلام رئيس دياري کرد ایمانی طلبان ایروه سرخطرات سرگومدیا باشکان میگه یه خوشیان مانند عمد 300 مليون كده دياري رئيس سلام مامین سامعین برای خدر سرخطرات سرگومدیا برای فکرت باشکان میگه دکمدیا مامین داوود حاضر بینام ایوان دوری نزدیک من یه دیاری رئیس سلام. شبا شادر برشم و جلال احسان سرخط هدو چاوین مامن داود و جمعه داویم 300 مليون قدر بالا بزرگ پس. شبا شادر هماره دوان هادی سرخط هدو چاوین مامن داود و جمعه داویم 300 مليون قدر بالا بزرگ پس. یاریا لطفیه آقین سرخط را سرگمندیا باشکان بگه دکمدیا مامن داود افشا بشایان 200 مليون كده دیاری رئیس سلام. یاریا حسام ایوانی تربادی را سرخطا دکمدیا مامن داود که باشا خصم خواه سرخطا مامن حج یحیی و جمعه داود رئیس سلام گلنی احمد. شبا شادر امام اسلام. گلی خوش کن، دوات خراب نکن، گلی خوش کن. البخت اوه خودی دوات خراب نکن. ایک ایک دوات خودی ایک ایک. برشا باشا در حوال شنون احسان صفا بعد شام امام داود هر دو شام بزرگایی 300 میلیون گردن بالا بزرگ. شاهین حجر. خاطر به هلبسته دیاریا خالی خوش شنان و هفشین آوید کرد. حساب دیگریانی ریز سنان. بله شاباش جایا ریگان احمد سمای شهر من روبوسکن صفحات حاصل از زبار بابا. 300 میلیون در مال زوسپاس. یاری حسن علی سرخات سید نمان شامل مصطفی که خوشاد استخوان 300 میلیون یاری ریز سنان. یاری عادل حسین سرخات شامل مصطفی دوگم دیام می‌داود سرخات که خوشاد بشایان این صدری که دیام سرمری گذری عادل حسین. شهر مدیار بکر سرخات صدر گمده شامل مصطفی 300 میلیون در مال زوسپاس. بری داریا صابي ناصر حاصل برای عبدالسلام برای اسماعیل مهمان خواهی یک و یک دوری نسی این صدری گری دیاری ریز سلام خیلی خوشی. یاریا ریل ما سیوانی سلام دشاوی تو زاوی تمامی میبانو وصادنی که یا سلام ریل ریل ما سیوانی.